قالوا لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون۔ آہاں گوشت کہ مئے وڑیں یک زور آوریں جماعتی ءِ موجودگی ءَ اگاں آ گرک ءَ وارت، بزاں ما زیانکاریں و ہچ درد نہ وریں۔ فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في غيابة الجب وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون۔ وہدے کہ آش برت و تپاک بتنت، اے کہ آئیا دور بدینت من جہلیں چاتیا، و ما وحی کت آئی ءِ بزاں یوسف ءِ نیمگا کہ الما آ وہد کیت کہ تو آہاں گوشئے ہمے چیز ءِ بارا و آ بے خبر بنت۔